منهن ڪيو زال تو وارو ويٺو هو. مون کي وڏو ڏک ٿيو. اخلاق سان ڳالهاء. تنهنجي ڀاڄائي ٿي، ان جي نالي نه چئبو آ. ۽ هونء به جيڪڏهن هو ٻڌي وٺي ته هوء چوندي مئا منهنجي گلا ٿا ڪن. جڏهن ته اسان گلا ڪندا نه آهيون. چريو هونء مون کان صلاح وٺي آ، مان توکي اهڙو مئي وٺي ڏيان ڀلو. ڪهڙو؟ اهو نه جيڪو مون سان سيٺ جلو ڇهه سال مون سان اهڙو نڀائيندو هيو ڳالهه نه ڪر. معنيٰ وارنٽي ڇهه سال آ سو ان کان پوء وڌيڪ نه هلي. نه ان کان پوء اسان سڃا ٿياسي ته پوء اسان پاڻ پاسيرا ٿي وياسي. مان هوء ڇڏي ويئي يا تو ڇڏيس؟ نه مان سڃو ئي ٿيم پاڻ ڇڏي ويس. يڪ هاڻي تون جڏهن کان وٺي گهر واري هو سان شادي ڪيو ته ڪو مهمان نٿو اچئي. انهي سان ڪريان نه خدا جو قسم آ جو سڄو پاڙو تون گهر کان نڪري آ اهو سڄو پاڙو گهر ۾ ويٺو هجي اهڙو قربدار مائي هو. مان به چوان توهان جي گهر رش لڳي پئي هوندي 24 ڪلاڪ مان وري چيو ميلو لڳو آ الائي ڇا. اڃا ته اهو مان آسرو ڏنو هو ته مان هن سان شادي ڪيان ٿو ڪيان ها ته سڄو شهر ويٺو هجي ها اهڙو قربدار مائي هو. بهرحال يار مان.